نينكا وقدرنا لسان احمد معلم فقه وزير تعليمها تبدا الدور ده فدارك الصوماليه صوماليا مركله وحا اي دكه دبلوماسيه كا ادكات ايتوبي دبلوماسيه وعادي ما تخناي معها دولتها قلب تركيا امارات انجليزك امريكانك يو دنبا عايز كل راعين مدح بنانيد الصومالي اني مقدس تحي اين الى لينيا امارات هداد اوغيديا سو دنكا يوتيوب وجنجيرا امارات الصومالي تاجر كو اه والواك سغان وحاق البرامج انا كسو قادان دون هديه بيرادو فورس جونسون زاري ولا دنكا انجليزك وحا او شيغي عرف فضيحه اه او كسابسن تبيا بيامن تبيا عرف فضيحه او سميهي ايو بناكه كاني هذا ما هذا سمحيتها وبرامج ان شاء الله قيب وكان نقعد هنا مقاك لو داك صاحب دي بس يوضنا وحد وجدين ان دغال دبلوماسيهيد او دخايسو او دخايي ايتوبيا وسوماليا انو سوود دغال ايتوبيا اي دونسي ان اولو كو قبسط احمد علي فقي وحو شيغي ايتوبيا اني سن دوني ان دكد اي بد اي مال اي بد كجاد بس اي دونسي دول بلاص taasina aysan suurta gal ahayn xilliga la taageeray shir ka dhacay Washington oo laga hadlay danaha Soomaaliya amniga Soomaaliya ayaa arrin badan isku soo hadal qaaday wadan badan ka soo qayb galay shirkan waxa garwadeenka ahaa markaana xoogeyd ma fadhsaaray qadar ee Turkiga waxa isku raaceen dawladda badan inay Soomaali taageersan yihiin amnigeeda ka qayb qaadanayaan waxa kamid ah إمارات عربت والله يا إمارات وهذا وين متغنى إحنا قال على رأه إمارات وما كان خبقة بس إمارات ما كان حين بس إمارات عن كشة كسرنا هاي بنوين لكن إمارات وحين وصل بحضة إمارات أنا أركي إنه له سوماليا ومقدس من أحب أنا مين هذا إثيوبيا يطلع من ما ما فرق جري كنا إنه قمر والبابا وحي ترى هنا كشة قينا هي tan wada kan harkaan iga lafto laakiin anaga daneeyay ka shaqeynaya oo walaalkeen wana saaxiib kale oo soo weesaynaa marka dowladaha qadar iyo turkiga iyo mareekanka iyo ingiriiska lala ma yaalo ee waxa la yaabay arintan ku saabsan imaaraadka waxa kale oo dowladda Soomaaliya ay shard ay ku xidhay joogitaanka ciidanka Itoobiya ee Soomaaliya in la yiri haday itoobi doonayso inay siin joogto Soomaaliya atmis ex amison waxa loo baahan yahay in ay ka noqoto heshiiskii MOU haday heshiiskaas ka laabato xiriirka dib u soo noqon ciidamada loo joogaya lacagtiina way siinayaan gunnadii aan siin jirnay mad khanaay dadka gaajaysan la siinayo waa siinayna waa weyn toogsadaan toogsi wey waxaan baaki wax amni aswa mar wasina marka waa lagu siinaya hadii ma laha laakiin ka saar ee joojiye mad qaray ee demo yugo shartay sax lagu xiray Soomaaliya ku xiray Eritrea soo baxda Eritrea idan waxay leedahay Itoobiya aan helin ugu bedelada Masar iyo waxaan la wareysan joojiye idan Itoobiya aan helin ugu bedelada warqad bay qorteen midowga afrika oo qoreen way u direen waxay dhahayn annaga waxaan diyaar u nahay inaan ka qayb qaadano la dagaalka ururka shabaab la dagaalanka Itoobiya wax la mid ah su'aalinta amniga Soomaaliya innaga hana lagu bedelo Itoobiya ila tiriye ayaa taasi codsanaysa marka waxa weeye Soomaaliya amnigeeda ee gacanta ku haysata wax badan baa ma taqaan isbedelay dalyerti wal tobaray kub wan heesana waxa weeye mar dhaw ciidamadan u soo tartamay aniga nageenna gayale way baxayaan tamam kibi ham insha Allah marka imaraadka qadar turkiga saaxar soo sheegay waxa barbar istaageen Soomaaliya halkaas waxa hanki Itoobiya ay ka lahayd ee saaxiibtinimadii ee wadamada ka raadinaysay ee ku burburo ku jiray dibadda soo gaaday marka waan wax loo baahan yahay tayada Itoobiya dhanka diblomaasiyadda si weyn ayaa loo adkaa waxaan ogeynaa dakhor fagaarayaal fara badan caalamka in Itoobiya ku ay ku ceyowday ee hadalka kan ay ku ceyowday haddii ceyba sidaa ma taqaan waxay qabataa qof ka xishoonaya Itoobiya ma xishooto
يتوب كريم حتى قلنا قف القرن توقع لما رح يكرف تبس كان بيحش بسانا ينترني يسكي عدسي ويحش بسانا انت كستو اسكي عدسي يتوب يحش بسانا لكن انت كستا واسكي عدسي ويدانا اما او ملح ورشتانا تيوي كوش ساريسة ويكوتو مانسا تاسوا انت قد قصك عكاسو دمانو رجالها اسرائيل بنيا بنت الياق عرف فضيحات إهبا بطخانا يلاك رحي وحا تويتر كسو قري بوريس جونسون وزاري غور داك انجريسكي حلي قوها حوغيها داك انجريسكي الموزيكا ريما هدبدا قوها وحو شيغي إن أولا كل ميمر حبيسي سنكرو كل مي لندن وزارة دالكا وزارة إسرائيل وحيا بل ميكا شاكستان مالك شركة ناصر نماذي كورد هذا طبعا صديق وده مصطوش علي أنا استعماره إنه استعماره أو قرا وأكو قرا هذا مصطوش هو قرا ما كتب الله مه أبنية كهول قرا مصطوش بيت لي قصب حسوا تربي بارين لكن صارين كاميرا دير أو كحري مصطوش كاميرا داس رقول ترجع اللي جري حفيز كا يوحي كا الدو والشراك كا صعود الدن ويدوري إنو كان بيجيستو يوري وحايا بعد اللي بدكم يتدوي التبانكي يوسم يعني ده يضع سلات اللي بدكم يتدوي التبانكي بقو شيري إن مرايكا انتلفتي السنة وانا تازي كسر ميجي ووكو حيرا وحور رعي مكة ودما بدن روحو يريقو بوغضانا سيدا سكر بوصة مياي وقال لي استاذ يلا سؤال ماشي يا سقراط كان يحبك حري وكان لي سريع حفيز كيس اسقراط سؤال هي وفضيحات ادو حقن مدير قرنين قالوا لكن عبد السوبر نجاي وبورس جوسن وسوبر نجاي وقولوا يا نينكاس نن حاولوا يدي بدل نن خطر وهكذا دام بدل غير بدل تيجينا بو إلهي بانور شغي يهود إن حجر بدين أو كتاب القرآن كا المقدس كا إنور شغي إن من حجر بدن أو دي بدن إلهي يهين لكن قال هذا يكون إسم طاي وقت فيري قال هذا الدفاع يسير وحين يسير وسخوله وحدة كان لوي ما كان ما كان من دي بدن هذا وحين لوي أنت هسه طاو ديال ما تجعل استي إن برا مش كان هم كسر ما يرو حلو بدن ما شاء الله يا سخو بحيو وكسر أحسن إثيوبيا وكوسافسان صوماليا شركة مدرسة وضع تشيكا وإيراتا لسكون مريلا إيهاي نحن مذوبي أي الشروط أدك مطغانا كياني وعاد الشيخ شروط مصر مطغانا هيوتي ويحيو رمبا مركا حالك هو يجيدا كجيدا يتعقنتهاي كل يوحى قال مدسول هو يسمى صعب حدونا لكن وهو نسكو دهي إنه حقوقنا صعب صعب ما كان إن شاء الله وكبر حمد دورنا وقاعد لبلاك صحيح.